مطلب جيڪي اسان جا وڏا هئا جيڪي سي ٿر جا هيا ۽ آئون ٽنڊو محمد خان ۾ وڏي ٿي آهيان هينئر حيدرآباد ۾ رهندي آهيان تعليم مئٽرڪ آهي ۽ عمر به تقريبن 30 سال آهي. اها ساڳي عمر ته توهان 5 7 سال اڳي به ٻڌائي. مهرباني اها منهنجي خيال ۾ توهان پيدا ئي ڪونه ٿيا هئا توهان کي مون ٻڌائي ڪونهي. اڇا فوزيا اوهان جو نالو اصلي فوزيا يا ان کان علاوه ٻيو ڪو پهريون نه نه اهو ئي نالو آهي. نالو اهو ئي آهي. اصل اهو ئي نه نالو. اڪثر ڪري جيڪي ريڊيو تي يا ٽي وي تي يا ان شعبي ان شعبي ۾ ايندا آهن ته پنهنجو اصلي نالو ٻيو هوندو اٿن پر اچي نه نه منهنجو اصلي نالو فوزيا آهي. جي. اڇا توهان ڪيتري عمر ۾ اهو محسوس ڪيو ته اوهان جي اندر ۾ هڪ فنڪار لڪل آهي جنهن کي ٻاهر اچڻ گهرجي ۽ منظر عام تي اچي داد حاصل ڪرڻ گهرجي؟ عمر ڪيتري هئي تڏهن؟ ننڍڙي آئون هيس مطلب 6 7 سال جي تڏهن کان. اڇا ماشاء الله يعني شروعات جيڪو توهان جي بچپن هو تڏهن کان وٺي توهان کي ڳائڻ جو شوق هو. پوء ڀلا ڳائڻ جي شروعات اوهان اٽي وارو ٿال وڄائيندي ڪئي يا باقاعده ڪنهن کان سکيا ورتي ڪو استاد نه اهو ته اٽي وارو ٿال ئي ظاهر آهي اسان جو ماحول ئي ڪونه هيو سکيا جيڪو وٺجي ڇو شوق ۾ مون شروع ۾ ڳايو پوء جڏهن مون ڳايو ۽ سڀن چيو ته آواز تمام سٺو آهي ته پوء مون سکيا ورتي. پهرين ٿال کان ئي ظاهر آهي شروع ڪئي هئي. اڇا سکيا ۾ توهان جا استاد ڪير ڪير رهيا؟ استاد منهنجو پهرين پهرين غلام حسين ڪليري آهي جيڪو مطلب مرحوم آهي. جي ها سٺو ڍولڪ نواز به هو جي تمام ان کان پوء استاد نياز مرحوم به مون کي سيکاريو ۽ جيڪو آهي سو مجيد خان آهي منهنجو استاد هينئر جيڪو مون کي سيکاريندو به آهي. سيکارين مطلب پهرين به سيکارين. اڇا. ٿر کان وٺي حيدرآباد جي گنجي ٽڪر هيستائين سفر جيڪو آهي هڪڙو وڏو سفر آهي. اهو سفر توهان جو ڪيئن گذريو؟ ڪيئن توهان هيستائين پهتؤ؟ يعني حقي صاحب جو چوڻ جو مقصد آهي ته ريڊيو تي توهان ڪيئن آيو؟ ريڊيو تي ته آئون شروع ۾ ئي ريڊيو تي ئي آئي هيس. اڇا. ها شروع ۾ ئي ريڊيو تي آئي هيس. ڪير توهان کي وٺي آيو؟ ڪيئن توهان ريڊيو تي پهتؤ؟ اهو پڇڻ جو مقصد اهو آهي. ڀاء ٿيل هو منهنجو انهي جو انور سهتو نالو آهي. جي. اهو مون کي وٺي آيو ڇو جو انهي جي شادي هئي ته مون ڳايو پئي ڇوڪرين سان گڏ جيڪو ڳائبو آهي ائين نه مطلب جيئن چئجي ته پئسا وٺي جا نه ائين ئي دوستي ۾ شوق ۾ پوء هنن چيو ته ڀئي توهان جو آواز تمام سٺو آهي ۽ توهان کي ريڊيو تي وٺي هلان فرحانه جيڪا آهي ان زماني ۾ توهان کي جيڪو وٺي آيو. ها وٺي آيو ته نالو مون کي وسري پيو. نالي کي ڇڏيوس توهان ائين جي ٻڌايو ٿي بس سگهي ٿو ذهن وٺي تي اچي آيو انهي چيو منهنجي اتي دوستي آهي ريڊيو تي توهان هلو توهان جو آواز اپروو سٺو آهي. انشاء الله ٿي ويندو آواز سٺو آهي. پهريون ڪنهن سان توهان جو تعارف ڪرايو ويو ڪنهن سان انور ملايو ويو؟ انور صاحب انور بلوچ انور صاحب مرحوم انور بلوچ جي ها صاحب. مرحوم ۽ خواجه صاحب. آڊيشن توهان جي ڪنهن ورتي هئي؟ آڊيشن ٻنهن ورتي هئي خواجه صاحب ۽ انور صاحب. ڪجهه پگهر وغيره ٿيا هئا ڪجهه مائڪروفون تي پگهر اچڻ. وغيره ٿيا مون کي ڳائڻ نه آواز منهنجا سٺا هئا پر مون کي ان تي سازن تي ڳائڻ نه ايندو هو. اڇا. ها. سر ۾ هيو پر ان جي تال ها جي خبر نه لئه هئي. ۾ نه هئس. لئه ۾ نه هئس. پوء مون کي مطلب ريڊيو تان اهو چيو ته ڀئي توهان جيڪو سو پنهنجي آواز کي جي اڃا سازن ۾ تيار ڪري پوء توهان اچجو پوء آئون سال کان پوء مون کي معنيٰ وري توهان جڏهن گهرايو. پهريون دفعو ريڊيو تي آيو ته گهڻي وقفي کان پوء باقاعدگي سان توهان ڳائڻ شروع ڪيو هتي؟ 87 ۾ شايد شروع ڪيو آ. 87 مون کي ته هڪڙو ياد آهي ته ٽهڪن جي ٽوڪري هوندي هئي انهي ۾ مون هڪڙو مزاحيه گيت رڪارڊ ڪيو ان ۾ فوزيه ۽ فاروق ٽالپر هو هو توهان کي ٻول ياد آهن؟ نه مون کي منهنجو مڙس ٿورو نٿو مس ڪمائي. ٿورو ياد آهي ڌن منهنجو ڪونهي مڙس ياد. نٿو ڪمائي. منهنجو مڙس نٿو ڪمائي اهو ته آهي ياد آهي آهي. واقعي ڪمائي ٿو يا نٿو ائين آهي ڪمائي؟ يا؟ نه منهنجو مڙس واقعي نٿو ڪمائي. ڪيڏو عجيب اتفاق آهي ته 87 جي ڳالهه آهي ۽ ان زماني ۾ توهان ڳايو منهنجو مڙس نٿو ڪمائي جو اڄ واقعي ڪونه ٿو ڪمائي. اهو توهان جو ڳايل نغمو توهان جي اندر جو آواز بنيو. جي جي. فوزيا آواز جو درد دل جي درد جو ترجمان هوندو آهي. اوهان جي آواز ۾ بي پناهه درد سمايل آهي. ڇا اهو درديلي دل جو نتيجو آهي يا آواز پريان کان ئي قدرتي اهڙو مليل اٿو؟ نه ظاهر آهي قدرتي ته پنهنجي جاء تي آهي ليڪن ضرور ان ۾ ڪو نه ڪو اهڙو واقعو هوندو آهي تڏهن حادثو هوندو آهي ڪو حادثو هوندو آهي تڏهن توهان آواز جي به ائين ڪنهن دل ٿيندو آهي. ڏکائي مطلب ته جي. توهان جي به ڪنهن دل ڏکائي. فنڪار شايد ٿي سگهي ٿو. چڱو ان کان اڳ جو توهان ٻيو سوال پڇو پوء جو توهان عشق ڪيو محبت ڪئي نه ڇو ته توهان پوء سوچيندو ته اها خواتين تمام کان ڪيئن سوال ذاتي سوال آهي. پڇان ذاتي سوال ڇو عشق ته ڪيو ۽ هاڻي پراڻو ٿي فنڪار ويو. فنڪار فنڪار جيڪو به آهي نه جي. پوء اهو ڳالهائي ٿو ڳائي ٿو لکي ٿو معنيٰ فنون لطيفه سان جنهن جو به تعلق آهي نه ان حوالي سان ڳالهه ڪجي ته ضرور هي درد جيڪو هن ڳالهه ڪئي ته يقينن درد پوء ظاهر ٿئي ٿو. جي جي. ۽ فن سان جيڪا محبت آهي اهو به هڪڙي قسم جو عشق آهي.